أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ڈاٹا بچو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج ڈیٹ 7/7 2021 کلاس 5 پرائمری مضمون کٲشر پارٹ 3 کٲشر کتاب من اس یس زن اس ٹاپک عنوان زالون گیس تو ورتان طریق اس آج ترمس پارٹس ریڈنگ کر سبق پن ات یہ پہ کیچن کارن تو آٹون من ایل پی جی پٹرول بدلان ورتان دپا کیچن کارن تو آٹون من ایل پی جی پٹرول بدل ورتان یعنی زن پٹرول اس ایل پی جی گیس سہ بدل کیچن گاڑین زالن ایل پی جی سٹھا سہل تو محفوظ تہ دپا ایل پی جی ہسا زن گیس یہ محفوظ تو بیس سہل تہ مگر یل احتیاط کرو یل امیک احتیاط کرو پرت کن چیزس ورتان احتیاط پیوان کرن دپان پرت کن چیز ہسا پیوان احتیاط پیوان کرن اگر نہ احتیاط کرو یل ایل پی جی ہیکو زبر ایل پی جی ہیکہ زبردست خطرہ بنتھ دپان اگر نہ احتیاط کرو کہین تیل ہسا ہیکہ ایل پی جی گیس زبردست خطرہ بنتھ ایل پی جی ورتان احتیاط پانچن ہن دپان پانچن چیزن ہن ہسا احتیاط ات کر اہ گڈ گھ تج زالن تو اوے گھ برنر سوچ یل ترا دپان گڈ ہسا گھ تج زالن پہ گھ برنر سوچ یل ترا دم زالن وز گھ بت برنس نک نیون دپان یہ زال بت گھ ات نزدیک نیون برنس برو کن کی تریم کم مکل گھ برنر تو بند کر تو ریگولیٹر تہ زیادہ ضروری ریگولیٹر بند کر دپان کم مکل گھ برنر تو بند کر خاص کر زیادہ ضروری ہس ریگولیٹر گھ بند کر ژورم ربر پائپ گھ آر آسنچ تو ات گھ کن جائیں زد آسن دپان یہ ہسا گھ ربر پائپ اس زن ات ہسا گھ کن جائیں زد آسن مز گگرن ات پائپہ دند آس دند ترمت آسان دپان مز ہسا آسان گگرن ات اٹیک کورمت دند ترمت آسان توے گھ ات پائپہ مز مز نظر دن دپان توے ہسا گھ ات پائپہ مز مز نظر دن پانچم یت ایل پی جی ایل یت ایل پی جی زالن آس تت گھ کن ہوا اندر اچن تت ہسا گھ دپان یتت ہسا کمرس مز ایل پی جی زالن تت ہسا گھ ہوا اندر اچن تو کٹھس کٹھ گھ پور پاٹ بند آسن دپان یہ کٹھ نسا گھ پور پاٹ بند آسن کی ات گھ کن اند ہوا اچن تاز گیس ہیکہ اگر لیک گھ یہ نیر اپری بجو یہ پڑھ زو کر زو یاد